سدوري، سدوري منهنجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر. ڇو ٿي مون کي ستائين؟ توکان وڌيڪ ته مان تڙپيو آهيان. اها ڪهڙي شرافت آ هان؟ تون منهنجو پيڇو ڇو نه ٿو ڇڏين؟ ٺيڪ آ محبت هئي، جيڪڏهن محبت هئي به سهي نه ته اڄ ان محبت کان وڌيڪ مان توسان نفرت ڪندي آهيان ۽ مان نٿي چاهيان ته تون منهنجي نفرت جي باهه ۾ سڙين. ائين ئي سهي، تنهنجي نفرت سان مون کي محبت آ ۽ زندگي ڀر ڪندو رهندس. اهو حق مون کان تون به نٿي کسي سگهين. ائين نه ٿئي جو رڙيون ڪري مان سڄي ڳوٺ کي گڏ ڪيان ۽ ڳوٺ وارا توکي هتان ڌڪا ڏئي ٻاهر ڪڍن ۽ اهي اهي تنهنجو اهڙو حشر ڪندا جو تون ياد ڪندين. وڏيرو هوندين تون پنهنجي لاء. مان ناهيان وڏيرو، ناهيان امير. ڇا ڪندين؟ ڳوٺ وارا گهرائي منهنجي بيعزتي ڪرائيندين؟ پنهنجي مڙس جي بيعزتي ڪرائيندين؟ واهه سدوري واهه، واهه تنهنجي محبت. ناهي توسان محبت. نٿي ڪيان مان توسان محبت. منهنجي محبت ان انسان سان رهندي جنهن کي مان هنن پنهنجي هٿن سان دفنائي آئي آهيان. منهنجي توسان ناهي محبت. ايتري مون کي خبر آهي ته تون هڪ شريف لائق خان جو لاغرض پٽ آهين. نه ڳالهرائي مون کي وڌيڪ. مون کي نه ڪرائي رڙيون. ڳالهه توکي سمجهه ۾ ڇو نٿي اچي؟ مان چوانء ٿي هتان نڪري وڃ، وڃين ڇو نٿو؟ دنيا جي ڪا به طاقت مون کي توسان ملڻ کان روڪي نٿي سگهي. ڇو ته تون اڃا منهنجي نڪاح ۾ آهين، منهنجو عشق آهين. ناهي توسان عشق. توکي ڇو نٿي ڳالهه سمجهه ۾ اچي ته منهنجو توسان ناهي عشق. دل ڪڍي ڇڏي مان، ويرانين ۾ اڇلي ڇڏي، دفن ڪري ڇڏي مان. ناهي توسان عشق، ناهي محبت، ناهي پيار. جنهن جي ڌڙڪن سان تنهنجو ڪوئي به هاڻي ناتو ناهي. اڄ به مون کي توسان محبت آهي. ڇو ته نفرت محبت جو ٻيو روپ هوندي آهي سدوري. قسم سان ٿو چوان، تون مون کي اڃا تائين وساري ناهين سگهي. اها خبر نه هئي مون کي ته ويرانين ۾ مان ڪنهن چري انسان سان ملندي به هيس. ان جي لاء مان چوانء ٿي، هليو وڃ هتان. ڏس مون کي وڌيڪ رڙيون نه ڪراء. مون سان ملڻ جي ڪوشش نه ڪر. هليو وڃ هتان. منهنجي ڳالهه ڇو نه ٿو سمجهين؟ ماما بهر تهان. سيني ۾ تعليم جون ڊگريون، لائق خان جو اولاد، سيني ۾ محبت جي پالنا. هن دنيا کي ڇا سمجهيو آهي توهان؟ غريب ناريء کي دڪان جي خريد ڪيل گڏي سمجهيو آهي توهان؟ نه ماما بهر نه. مون ڳالهه پوري ناهي ڪئي. لائق خان ته ائين ڪونه هو. هو منهنجو دوست هيو. پوء تون، تون ڪهڙي بي حيا منڊي جو سبق پرائي هيٺ پهتو آهين؟ مون کي ته تون ان بازار جو واپاري پيو لڳين، جتي غريب اٻوجهه نياڻين جا لڙڪ کپندا آهن، جتي گهنگهرن جي جهنڪار تي جسم ته خريد ڪيا ويندا آهن، پر منهنجي مٿي ڍڪيل ماروئڙن جي نياڻين جون چنريون خريد ڪري نٿو سگهين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.